مریض، مینوں سال ہو ڳیا ہے، ہݨ نالیاں لڳی ہوئیاں۔ لیکن زید صاحب دا حکم ایݙا سخت ہئی، مینوں حاضر ہووݨا پئے ڳیا۔ بھرا جو ہئی، صرف حاضری تھوڑی جئی، تے اللہ پاک کرم کریسی۔ پڑھ پاک رسول دی ہستی تے ݙینہہ رات درود سلام۔ پڑھ پاک رسول دی ہستی تے ݙینہہ رات درود سلام، رکھ دل اچ حب توں حیدر دی، نالے اہل بیت تمام۔ واہ، سبحان اللہ۔ تے تیرے محشر وچ شافعی نال ہوون جے کر 12 امام، تینوں جنت وی آکھے بسم اللہ، بسم اللہ مسلمان۔ نہ آکھے لڳ کہیں دے، ہن منکر ہزاراں، جے منگیا علی توں ہیں ݙئیاں قطاراں۔ نعرہ لا توں گج کے علی دے ملنگا تے کمبدیاں ویکھیں خیبر دی دیوار۔ واہ۔ ہݨ سائیں ہک ݙو ݙوہڑے، زیادہ لمی حاضری، مریض بندہ۔ کہ اݙے سچ کیتائی کوڑا تیرا نت اقرار الطاف دے کاݨے۔ واہ۔ اݙے سچ کیتائی کوڑا تیرا نت اقرار الطاف دے کاݨے، اݙے سڳن سہاڳ تے سیج سجاوݨ، اے شکار الطاف دے کاݨے۔ واہ۔ تے انہاں دے ہر حکم تے سر خم تیرا، او جبھ تلوار الطاف دے کاݨے، اݙے مچھر دے مارݨ جوڳا نوں شیمار الطاف دے کاݨے۔ واہ، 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 بہت خوب، بہت خوب بھائی۔ اݙے مچھر دے مارݨ جوڳا نوں شیمار الطاف دے کاݨے۔ اڳلا شعر ہے جی کہ میں اوپری ݙار دا پنچھی ہم، داݨا خود داری دا چایا۔ ملکانہ صاحب، میں اوپری ݙار دا پنچھی ہم، داݨا خود داری دا چایا، کدی کہیں دی نہ پرواہ کیتی، جے کسے چوڳ دا لالچ وکھایا۔ واہ۔ تے ہک بشر نے تیر نگاہواں دا انج نال نشست دے لایا، چیتے اݙݨ دے بھل الطاف ڳئے، اوہدے قدماں چ پھڑکدا آیا۔ واہ، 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 واہ۔ اوہدے قدماں چ پھڑکدا آیا۔ زید صاحب اڳلے دن فرمائش کیتی، اڄ تاں مینوں یاد کوئی نہ، اڄ میں لکھ کہ جیڑھے نال رلا کے ٹردا ہیں، سنگتاں دا سنگھار وی بھیڑا ای۔ جیڑھے نال رلا کے ٹردا ہیں، سنگتاں دا سنگھار وی بھیڑا ای، بھاویں 100 قرآن چا سر تے رکھن، انہاں دا مڑ اقرار وی بھیڑا ای۔ واہ۔ تے انہاں پہلی ہکل تے مل ونڄݨا ای۔ اوئے الطاف اعتبار وی بھیڑا ای، تینوں 100 واری آکھیا ہے بچ ونڄ توں، ٻڈھے شیر دا وار وی بھیڑا ای۔ ہائے، ہائے، ہائے۔ تینوں 100 واری آکھیا ہے بچ ونڄیں، ٻڈھے شیر دا وار وی بھیڑا ای۔ بھاویں ہاسے غربت دی قید دے وچ، ہاسے مڑ وی انج خوددار ہے۔ ہاں۔ خاموش ہے۔ کیا بات۔ بھاویں ہاسے غربت دی قید دے وچ، ہاسے مڑ وی انج خوددار ہے۔ کدی نیویں تھار تے وار نہ کیتا، نہ چکیا ہا کدی وار ہے۔ تے توں پچھ لے سارے شہر وچوں، نہ ملسی مثال چودھارے، اساں الطاف شکاری شیراں دے، کدی کاں کتے نہیں مارے۔ ہائے۔